حقوق العباد ایں۔ چونکہ انسان سرا دو حق ایں، یکے حقوق اللہ، یکے حقوق العباد۔ حل کنگا لوٹی، چما قبر توار کن کہ ہما قبر والا توار کن۔ و دیوان لا یغفر و دیوان لا یترک و دیوان لا یعبأ به۔ تو آئی سرا واجب انت کہ آئی سلام علیک بکن، جوابا بگوشی وعلیکم السلام یا وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها، كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللہ رب العزت ءِ حمد و ثنایا چہ بعد، نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سرا درود وانگا چہ بعد، منی محترمیں گوشداروکیں واجہ و بزرگ و عزیز دوستاں، مرچی ما یک اہمیں موضوعے، یک انتہائی اہمیں موضوعے کہ ما مسلمان ہمے موضوع ءِ عنوان ءِ سرا اور ہمے موضوع ءَ کہ من گپ جنگ لوٹاں، اے موضوع ءِ توکا ما سک پشتائیں، بلکیں ما اے گناہ ءِ توکا انتہائی درجہ ءَ ملوث ایں۔ اے موضوع ءَ منی ءَ گوں دلجمی ءَ گوش بدارت کہ یک انتہائی اہمیں موضوعے۔ اے گوں مئے آخرت ءَ گوں تعلق داری، گوں مئے اخروی زندگی ءَ گوں تعلق داری کہ دنیاوی زندگی ءَ کہ من زندگاں، چیزے حقوق منی سرا اللہ ءَ ایر کتا، ہما حقوقانی پاسداری کنگ آ منی سرا المی و ضروری ایں۔ اگر من آ حقوقاں پامال کناں اور آ حقوقانی پاسداری ءَ نہ کناں، آ حقوقانی خیالداری ءَ نہ کناں، تو من یک بلاہیں تباہی و بربادی ءِ طرفا روگایاں، اگرچہ منا شعور نے۔ تو اے موضوع انتہائی اہمیں موضوعے، اے بلکیں یک ویڈیو توکا بوت کت نہ کن، بلکیں اے دو سے یا چار پنچ ویڈیو توکا انشاءاللہ من اشی ءَ شمئے خدمتا بیان کناں اور قسط واری کہ اے موضوع ویڈیو شمئے دیما آیان باں، اشانا گوں دلجمی ءَ گوش بدارے اور کوشش بکنے کہ من ہرچ گپے لوٹاں بجناں، آ قرآن و حدیث حوالے ءَ جناں چہ وتا انشاءاللہ کوشش کناں چہ منی جند طرفا ہچ گپے شامل مبی۔ ہر گپے کہ ما جناں، آ اللہ ءِ قرآن روشنی ءَ اور محمد صلی اللہ علیہ وسلم ءِ فرمان روشنی ءَ شمئے خدمت ءَ پیش کناں، تاکہ ما بحیثیت مسلمان ہمے حقوقانی پاسداری ءَ بکنیں اور وتارا دنیا و آخرت ءَ سرخرو بکنیں اور اللہ ءِ دیما مجرم مبیں، شرمسار مبیں، پشیمان مبیں، شرمندہ مبیں، پرچہ کہ قیامت ءِ روچ یقینی ایں۔ اللہ ءِ دربار ءَ رجوع بوگ یقینی ایں، اللہ ءِ کرا مئے حساب و کتاب یقینی ایں۔ اگرچہ ما آئی ءَ منیں یا نہ منیں، مئے منگ و نہ منگ ءَ فرقے نہ کفی۔ مارا ایمان آرگی ایں کہ مئے وقت، مئے سال، مئے روچ، مئے ماہ، مئے شف، مئے گھڑی و ساعت اے کہ گوزگ آیاں، ما چہ وتی زندگی ءَ دنیا ئیگا دور بوانیں اور ما وتی قبر ءَ نزدیک بوانیں، قدم بہ قدم، سیکنڈ بہ سیکنڈ، منٹ پہ منٹ، گھنٹہ پہ گھنٹہ، روچ پہ روچ ما قبر ءَ گوں نزدیک بوانیں، گوں آخرت ءَ وتی ءَ نزدیک بوانیں اور دنیا چہ ما پشت ءَ روانیں تو دور بوانیں، اگرچہ مارا سمائے نے۔ ہنچو کہ اللہ تعالیٰ فرمانی، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، کہ قریب بوتا واسطہ مردمانی ءَ آہانی حساب روچ، یعنی آہانی حساب و کتاب قریب آیگا ایں اور آ یک غفلت ءِ توکا، روگردانی ءِ توکا غافل انت اور آہانا شعور نے کہ مئے وقت انتہائی قریب ءَ گوں آیگا ایں۔ تو منی واجہ محترماں، آ موضوع کہ ما ای سرا گپ جنگ لوٹاں، حقوق العباد ایں۔ چونکہ انسان سرا دو حق ایں، یکی حقوق اللہ، یکی حقوق العباد۔ اور اسلام ہمے دوئیں چیزانی سرا ایر ایں، حقوق اللہ اور حقوق العباد۔ اے دوئیں لازم ملزوم انت۔ اگر یکے حقوق اللہ ءِ پاسداری ءَ کن، انتہائی نمازی، روزہ دار، حاجی، زکات دیوکے، نفلی صدقہ و خیرات کنوکے، تبلیغ ءَ روگائیں، حتیٰ کہ جہاد ءَ روگائیں، جہاد کنگائیں، یعنی ہزار نیکیں کار کنگائیں، بلے یک طرفیا آ انسانی حقوق ءَ پامال کنگائیں، حقوق العباد، بندیانی حقوق ءَ پامال کنگائیں، اے ہم جنت ءَ نہ رو۔ یک طرفے ما گندگائیں لہتے مردم کہ آ حقوق العباد ءِ پاسداری ءَ کنگایاں، مردمانی حق ءَ ادا کنگایاں، مردماں گوں خیرواہی کناں، شریں کار کناں، بلے حقوق العباد توکا سستاں، نماز نہ کناں، روچگ نہ داراں، حج نہ کناں، آہانی سرا حج فرض ایں، اور زکات نہ دیاں، صدقہ و خیرات نے، اللہ ءِ بندگی و عبادت ءَ کنگا نہ آں۔ حالانکہ دنیاوی اعتبار ءَ انسانیت ءِ خدمت، غریبانی خدمت، مسکینانی خدمت باز کنگایاں، بیماراں گوں تعاون کنگ، بلے حقوق اللہ ءِ توکا انتہائی سستاں، اے ہم جنت ءَ نہ رو۔ پہ جنت روگ ءِ واسطہ دوئیں لازم ملزوم انت، انچو کہ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ منا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، اتدری یا معاذ، اے معاذ تو زانے کہ ما حق اللہ علی العباد، کہ اللہ ءِ حق چی ایں سرا بندیانی ءَ؟ تو گوشی من گوشت کہ اللہ و اللہ ءِ رسول بہتر زاناں۔ تو امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ اللہ ءِ حق بندیانی سرا ہمشیں، ما شما اللہ ءِ بندہ ایں۔ ما اے بزانیں کہ مئے اللہ ءِ حق مئے سرا چی ایں؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ معاذ، اللہ ءِ حق بندیانی سرا ایشیں کہ ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا، کہ آ اللہ ءِ بندگی و عبادت ءَ بکناں اور گوں اللہ ءَ کس ءَ شریک مکناں۔ اللہ ءِ بندگی و عبادت توکا اللہ ءِ مخلوق ءَ شریک مکناں۔ ہرچ عملے کناں آ خالص لوجہ اللہ، اللہ ءِ رضا ءِ خاطر ءَ بہ بی، اللہ ءِ واسطہ بہ بی۔ آئی ءَ دگہ بندے، دگہ شریکے، دگہ پیرے، دگہ بزرگے، دگہ قبرے، دگہ چیزے گوں اللہ ءَ گوں شریک مکن، بلکن ڈائریکٹ اللہ ءَ توار بجاں، اللہ ءِ واسطہ بندگی و عبادت بکن۔ ان یعبدوہ، اے کہ آ اللہ ءِ بندگی و عبادت ءَ بکن۔ ولا یشرکوا بہ شیئا، ادا دو جزاں، یکے اللہ ءِ بندگی و عبادت، یکے اللہ ءِ بندگی و عبادت توکا گوں اللہ ءَ کس ءَ شریک نہ کنگ۔ اے وقت یک بندہ اللہ ءِ بندگی و عبادت ءَ کن، پدا اللہ ءِ بندگی و عبادت توکا گوں اللہ ءَ کس ءَ شریک نہ کن، تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا اللہ تعالیٰ وتی اے وڑیں بندہ ءَ جنت ءَ داخل کن اور اے وڑیں بندہ ءَ عذاب نہ داں، سزا نہ داں۔ یک مردمے ہا کہ اللہ ءِ بندگی و عبادت ءَ کنت، بلے ساتھ ساتھ اللہ ءِ بندگی و عبادت ءِ گوما شرک ہو کنگائیں۔ نماز ہم کن، روچگ ہم داری، حج ہم کن، زکات ہم داں، صدقہ و خیرات ہم کن، بلے غیر اللہ ءَ توار کن، یا غریب شاہ، یا لال شہباز قلندر، یا داتا گنج بخش، یا عبدالقادر جیلانی، یا غوث بخش، سمجھنا، یا غوث اعظم، یا لال شہباز قلندر، یا عبداللہ غازی، ہمے وڑا غیر اللہ ءَ توار جاں، اے اللہ منا فلانی صدقہ ءَ، اے اللہ فلانی قبر دوستیا منا معاف بکن، اے اللہ منا فلانی سببا منی سمجھاں رزق توکا یا قبر سرا رو وتی چک لوٹی یا وتی مصیبت حل کنگا لوٹی، چما قبر توار کن کہ ہما قبر والا توار کن، یا آئی اعتقاد ہمشیں کہ قبر والا منا گندگائیں۔ اے نماز ہم کن، روچگ ہم داری، زکوٰۃ ہم داں، حج ہم کن، ساتھ ساتھ قبرانی سرا ہم رو، پیرانی سرا ہم رو، اور تعویذ و ملا و ساحرانی کرا ہم رو، تو اے عبادت کارا نیے، پرچہ کہ اے گوں اللہ پدا شریک ہم کنگا انگو۔ یعنی ہر آ کارے کہ آئیا بغیر اللہ دگہ کس کت نہ کن، و مجال نہ انت یکے بکنتے، اور بندہ پدا اے اعتقاد بداری کہ آ کارے یا آ صفاتے خالص اللہ ہے گیں، آئیا من چی بندہ پدا بروان و بندہ آئی توکا شامل بکنان گوں، اے شیوشن شرک۔ تو اے عبادت ہم کارا نیے۔ لہتے ہستیں اللہ بندگی عبادت و نہ کنن، ڈائریکٹ قبراں سجدہ کنن، بتاں سجدہ کنن اور پیر و فقیران سجدہ کنن، اے ہم مشرک انت، شانی عمل ہم کارا نیے۔ یقین حقوق اللہ، حقوق اللہ ہمشیں کہ ما اللہ بندگی و عبادت بکنیں، اللہ بندگی و عبادت توکا کس شریک مکنیں۔ نماز، روچگ، حج، زکوٰۃ، اے تمامیں، سمجھینا، صدقہ و خیرات، اے درست اللہ عبادتاں اور اشان توکا گوں کسا ہچ مخلوقا اللہ گوں شریک مکنیں۔ ڈائریکٹ توار جنیں، اللہ توار بجنیں۔ وتی دعایانی توکا، اے اللہ بغیر تو دے کس نے، اے اللہ وتی اسماء و صفاتاں بچار، اے اللہ وتی عظیمیہ بچار، اے اللہ وتی قادریہ بچار، اے اللہ وتی رحمان الرحیمیہ بچار، اے اللہ وتی عظیمیتا بچار، اے اللہ وتی عظمتا بچار، اے اللہ وتی عظیم رحمتانی دوستی، وتی عظیم رحمتاں گوں منا معاف بکن، منی خطا قصوراں درگزر بکن۔ تو مستریں رحم کنوکے ئے، منی بیماریاں شفا بدے، منی مردمانا کہ گاراں آہانا بازیاب بکن۔ منا بغیر تو دے کس نے، اشکو بثی و حزنی الی اللہ، من وتی گم اور وتی تمامیں شکایتاں اے اللہ تئی طرفا پیش کنگایاں کہ بغیر تو منا دگہ مدد کنوک کس نے، بغیر اللہ دے کس توار مجاں۔ اور اے اعتقاد ہم بداری کہ بغیر اللہ دے کس منی مددا کت نہ کن، پیر و فقیر و قبر و گنبد و پیغمبر و نبی و ملائکہ و کتب و شہید، کس ہچ مدد کت نہ کن بغیر اللہ۔ اللہ بندگی عبادت توکا کسا شریک مکن۔ اور اللہ بندگی عبادت توکا بغیر اللہ دے کسا توار مجاں۔ اشیا گوشن حقوق اللہ۔ دگہ یک مستریں حقوق، سمجھاں حقوق اللہ چہ بعد آ حقوق العباد ہیں۔ بندیانی حق مئے سرا چی ہیں؟ مرچی اے موضوع کہ ما آئی سرا گپ جنگ لوٹاں، آ ہمشیں کہ بندیانی حق مئے سرا چی ہیں؟ بندیانی حق، سمجھے نا، آئی گوشن حقوق العباد۔ اللہ تعالی اتفاق اور اتحاد ہما وقت مکمل بی کہ ما حقوق اللہ ساتھ ساتھ حقوق العباد ہم پاسداری کناں۔ اے مرچی باندا اختلاف چیا پیدا بوگایاں؟ اے جھگڑا چیا پیدا بوگایاں؟ اے اختلافانی، اے جھگڑایانی، اے فتنہ و فسادانی اسباب چیاں، سبب چیاں؟ اے ہمشیں کہ ما حقوق العباد پامال کنگائیں۔ ما لوٹیں کہ ما وتی حقا بگراں چہ دگرا، منی حق منا چہ دگرا برسی، بلے اے کہ دگر حق منا گونے، ما آئی حق دیگ واسطہ تیار نہ ہاں، بہانہ تلاش کناں، ادا اودا دروگ بنداں تاکہ فلانی حقا من چہ وتا چون آئیا وتی سرا بیاراں، بلے وتی حق گرگا مختلف حربہ استعمال کناں۔ اگر مرچی ہر مسلمان اے حقا وت سرا بداری کہ منا حقوق العباد ہم ادا کنگی ہیں، آ سمجھنا اگر آ استاذے، آ مات پتیں، آ سرداریں، آ مستریں یا حکومتیں، مرچی اے اختلاف چاہے حکومت سطح پیدا بوگایاں، پرچا کہ حکومت پبلک عوام حقا دیگا نہ ہیں، آئی حقوق آئی سرا واجب انت کہ آہانا عوام بداں، آہانا دیگا نہ ہیں۔ سبب فتنہ، فساد، ہڑتال، جلوس وغیرہ بوگایاں۔ یک بلاہیں مردمے غریب سرا ظلم کنگائیں، یک خاندانے دومی خاندان سرا حقا قبضہ کنگائیں، یکے دگرے زمین سرا، یکے دگرے وام سرا جگاڑ کنگائیں، یکے دگری مسئلہ سرا خرابکاری، یعنی یکے دومی حق ادا نہ کنگ سببا مرچی اے فتنہ و فساد، اختلاف پیداک بوگایاں۔ اور اشی مستریں کہ عداوت، اے غصہ اور اے دشمنی، کہ آ سمجھنا نوبت با قتل و غارتگری اتک رسنت و رس سر باں، اشانی بنیادی سبب ہمشیں کہ ما حقوق العباد پاسداری کنگا نہ ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صحیح حدیث ایں، مسند احمد ایں اور دگہ حدیثانی کتابانی توکا محدثین آورتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، الدواوین ثلاثہ، دواوین دفتر کہ آ انسانانی اعمال و کرتوت آنی توکا موجود آں، آ سے قسم ایگاں۔ یکی ہمشیں دواوین لا یغفر و دیوان لا یغفر و دیوان لا یترک و دیوان لا یعبأ به۔ یک دیوانے ہمشیں، یک دفترے، یک سجلے، یک رجسٹرے ہمشیں کہ اللہ تعالی آئی ء ہچ معافی نہ کن۔ لا یغفر، آ چہ ہر جوڑیں نیکیاں گوں بیایتیں گوں۔ آ چیزے گونیں آئی ء معاف نہ کن، آ چی ایں؟ شرک ایں۔ ہما کہ پیسرا من ذکر کو کہ اللہ بندگی توکا اللہ مخلوق ء شریک کنگ، اللہ مخلوق ء گوں اللہ بروبر آرگ، اور ہما چیزے کہ آ بغیر اللہ کس کت نہ کن، آئی ء ما چہ مخلوق ء لوٹگ، اے شرک اے۔ اے دیوان، اے رجسٹر توکا ہر کا ملوث ایں، آئی ء اللہ تعالی ہچ صورت معاف نہ کن، آ ہمیشہ ہی ہمیشہ جہنم ایں۔ و دیوان لا یترک، اور یک دفترے رجسٹرے کہ آ یلہ دیگ نہ بی، یعنی آئی ء اللہ تعالی معاف نہ کن، آ حقوق العباد ایں۔ اے توکا بندیانی حق، تو کئی حق پامال کتا، تو کئی سرا ظلم کتا، تو کئی سرا ناجائز کتا، تو کیرا ناحقا جتا، تو کیرا ناحقا زاہ داتا، تو کیرا ناحقا بد گوشتا، تو کئی وام پہ جگاڑ برتگ و نداتگاں، تو کئی سرا ظلم کتا، اے تمام یک رجسٹرے توکا، یک دیوانے توکا، یک دفترے توکا رب العالمین لکھتگاں۔ اور اے چونکہ مخلوق حقاں، اشاں اللہ تعالی معاف نہ کنت ہم، اشاں یل نہ داں تا ہما بندہ وت معاف مکن۔ پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ چہ موتا و پیسر اے انسان ہر کا زان کہ منا کئی حق گوں، من کئی سرا زیاتی کتا، من کئی سرا ظلم کتا، من کئی خلافا دروگ بستا، من کئی را بہتان بستا، من کئی غیبت کتا، من کئی را ذہنی ٹارچر یا جسمانی ٹارچر یا کجام وڑا سمجھنا یا پریشان کتا، چہ موتا پیسر برو چائی معافی بلوٹی۔ اگر آ مردم مرتا، ہما کہ آئی سرا آئی، گڑا آئی واسطہ صدقہ و خیرات بکن، آئی واسطہ بار بار دعا بلوٹی، تاکہ اللہ تعالی سمجھنا قیامتا آئی دیما پیش کن اور آئی گوشی کہ اشی تئی واسطہ انچو دعا لوٹتا، اشی دعان سبب مرچی من ترا اے جاگہ آورتا و رسینتا، لہذا تو اشیا معاف بکن۔ تو اے ہم یک سببے۔ بلے یکے کہ زندگی انت، آ زندگی آئی کرا نرو معافی نہ لوٹی، پد آئی واسطہ دعائے مغفرت نہ کن۔ گل بھی شکر فلانی شو منی جان چٹے، نو منا کس جست نہ کن۔ اے وڑینا اللہ تعالی ہم معاف نہ کن۔ سمجھتے نا؟ تو یک رجسٹرے، یک دفترے ہما ہیں کہ لا یعبأ به، اللہ تعالی سمجھنا آئیا انچو چے نہ کن، سمجھنا آئیا لوٹی معاف کن، آ اللہ تعالی جند حق کن۔ یکیا اللہ بارہا سمجھنا خدائے حقوقانی توکا کمی کوتاہی کتا، آ تحت مشیت اللہ، اللہ لوٹی معاف کن، اللہ لوٹی آئی ہما انداز سزا دنت پدا جنت داخل کن، آ اللہ تعالی۔ بلے یکے شرک، کفر، منافقت، اے سائیں چیز معاف نہ با۔ یکے حقوق العباد معاف نہ بی۔ تو اشی تفصیل دیم ترا من بیان کناں کہ آ چنچو مردماں، چنچو اقساماں کہ آنی حق ہر یکے دومی سرا ہستیں۔ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حق المسلم علی المسلم ست، یک مسلمان سرا دومی مسلمان شش حق انت۔ گوش بدارے شری سرا کہ اسلام چون یکے دومی خیالداری کنگائیں، چون یکے دومی ء اے گارنٹی دیگائیں کہ یک مسلمانے دومی مسلمان ء گوں ہچ قسمیں خوفے محسوس مکن، بلکن چاہیے چہ یک ذرے برابر آئی ء خطرے محسوس مبی۔ ہر یک مسلمانے سرا دگہ مسلمان یہ شش حق انت، چاہاں چہ یک ایشیں و اذا لقیہ، سمجھنا وقتے کہ آئی ء ملاقات کن، آئی ء سلام بدن۔ السلام علیکم، یا السلام علیکم ورحمۃ اللہ، یا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو ہر مردما کہ سلام دات، یک دومی مسلمانی وتی براتیا، تو آئی سرا واجب انت کہ آئی سلام علیک بکن، جوابا بگوشی وعلیکم السلام، یا وعلیکم السلام ورحمۃ اللہ، یا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگر آئی سلام اشکت و جوابی نہ دات، آ گنہگار اللہ کرا۔ یک مسلمانی یا ترا سلام دات، آئی جواب دیگ تئی سرا واجب انت۔ سمجھے نا؟ تو اشکو فراموش بوتے، نے، سمجھے نا؟ جواب دات کت نہ کو، آ مردم دور شت و ترانہ کفتے فلانی منا سلام دا، پدا دمبے بکپ برو آئیا، سمجھے نا؟ سلام جواب بدے کہ منا معاف بکن، تو منا سلام داتا، ما بے حال تاں یا فراموش تاں، من تئی سلام جواب دیگا، پدا تئی دمبا کفتگ و اتکگاں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اگر تو سلام جواب مدیے، اے سمجھے نا تو گناہگار ہے، واجب انت تئی سرا کہ تو سلام جواب بدیے۔ اور یک مسلمانی دومی مسلمان کہ گندی باید آئی سلام بداں۔ اللہ نبی فرمائے، افشوا السلام بینکم، اش سلام وت موتا یکی دومیا شنگ بکنے، اش توکا بلاہیں خوبی ہا، یکی شنگ تو یک دعائے، اللہ سلامتی تئی سرا بی، یعنی ترا ہچ مصیبت مگی، تئی سرا پریشانی میئے، تئی سرا بیماری میئے، تئی سرا خرابکاری میئے، تئی سرا دگہ مصیبت میئے تیں، اللہ سلامتی تئی سرا بباں، اللہ رحمت تئی سرا بباں، اللہ برکات تئی سرا بباں۔ تو آئی گوشے وعلیکم السلام۔ پدا یکے شنگ کہ وقتے کہ ما یکیا سلام دا، تو آئی دل توکا چی خوف ہم در کئے کہ چی مردما منا خطرہ نے، کشی منا گو سلام پیش ات، اے نے منا جنت، نے منی مالا با، نے منی عزت سرا حملہ کنی، ترا دل توکا یک اطمینان پیداک بی۔ اللہ نبی فرمائے یک حق ہمشیں کہ آ وقتے کہ سلام دنت، آئی سلام جوابا بدے۔ یک حق ہمشیں، دومی حق ہمشیں کہ وقتے کہ آ بیمار بی، آئی عیادتا بکن۔ ترا معلوم بوک منی فلان بیمار، مسلمانیں براتے، عزیزے، رشتہ دارے، بیماریں، آئی عیادتا برو، آئی بیمار پرسیا بکن، آئی کرا کمو وقت بگوازیں، آئی دلبڈی بدے، آئی اودا دم بکن، آئی واسطہ دعا بکن کہ اللہ ترا شفا بداں، لا باس طہور انشاءاللہ، اے بیماری تئی گناہانی دور کنگ سبب ہیں، انشاءاللہ تو وش بے، آئی کمو تو نندے، اللہ رحمت تئی سرا نازل باں۔ اے حق مسلمان کہ وتی دومی مسلمان برات بیمار عیادتا بکن، آئی چارگاں برو، دومی حق۔ سیمی حق ہمشیں کہ وقتے کہ آ ترا دعوتے دنت، یعنی ترا سمجھے نا، سورے دعوتیں یا عام دعوتے ترا دعوتے دنت، آئی قبول بکن۔ ترا یکے دعوت دات، بغیر شرعی عذرا آئی دعوت رد کنگ پر تو سمجھے نا جائز نہیں، تئی سرا واجب انت کہ آئی دعوت قبول بکن۔ ہاں، شرعی عذرے ہا، آ دگہ چیزے، بلے بغیر شرعی عذرا وتی مسلمانیں برات دعوت یلہ دیگ، آئی مسترد کنگ، آئی نروگ، آئی ناراضی اختیار کنگ، اے حرام ہیں، جائز نہیں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مسلمانے گوں وتی دومی مسلمانیں براتا سہ روچا چہ گیشتر بائیکاٹ بکن، آ انتہائی گناہگار ہیں، آ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جماعتا چہ ڈن ہیں، آئی واسطہ حرام ہیں، جائز نہیں۔ سہ روچ توکا مسلمان گوں دومی مسلمانیں براتا وتی تنازع ختم بکن، وتی ناراضی ختم بکن، وتی غلطی اعتراف بکن۔ اگر یکے غلط ہیں، غلط نہیں، پرواہ نہیں، وتارا غلط بسمجھی تو چاہی معافی بلوٹی اور آئی سمجھے نا معاف بکن، معاف بکنائینی وتارا اور وتی ناراضی ختم بکن۔ یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، سمجھے نا؟ اے دیمتر انشاءاللہ اہم بیان کنا۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر